سلام علیکم گرانک مات۔ خدا ترا سلامت بداریت۔ تو اے ویڈیو گوش کنگ کے آت، اے پورے مان کنگ گپو آنیت کہ تو وتی جسم کا وتی آتگی چاکو کن بارو کے سچ کنگ کے آت۔ اے سچ کنگ اے تیاری، اے وتی کے کا وتی ٹبر کن درستی کن پدا کوٹ آنیت۔ من تھ ہمساہی کن ڈولا ترا اے گپو کنوں۔ مئے بلوچستان کن مات کا بیبی کے بازینے زانیت کا ہوشیاری ہست، بلے بزے نوکیں گپو ہم انت کہ مئے درد کے کم کا مئے واہگ کے مزنتر کت کنیت۔ بیبی کے گوشتگ، جمین کے تیار مکن تا ہم نریت، اے گپو چاکو کن اتگ کن بارو کے ہم راست آنیت۔ اوختی تھ جسم تیار بیت، چاکو کن بانیاد مضبوط بیت۔ تھ اوت کن طاقت ہم محفوظ بیت۔ مئے بلوچستان کے ہسپتال دور آنیت، بازینے واہگ کے کئی گھنٹے کن سفر آنیت۔ پیمیشکا اگر مات پیلگ کے وتی جسم کے تیار بکنیت گڑا بازینے پریشانی کم بنت۔ تیاری تکا چاکو کن حفاظت آنیت۔ مات ورگ تھ چاکو کن پیلگی لوہگ آنیت۔ چاکو اتگ کن پیسر کے وتی ورگ کے بہتر بکن۔ مئے بلوچستان کن ورگ کے بہترین چیز ہست، کرمب، پالک ء مسور کن دال، ٹماٹر، انار۔ اے سجو چیز تی ہم نزویک کے مئے وجود انت۔ ہر روچ کے سوزی بوئر، دال بوئر کا اگر مسور بیت لوگ کے تارانج ء انار ہم بوئر۔ اسپند کا کلونجی کے وتی ورگ کے شامل بکن، بیبی گوشنیت کہ اے جسم کے طاقت دینیت کا اے راستین گپو آنیت۔ اگر گوشت کم سور بیت انڈا کا دال کے طاقت دینیت، فکر مکن۔ فولک ایسڈ، اے یک دوائی کن گولی آنیت کہ چاکو کن دماغ کارو کن ہڈو کے صحیح جاو بیگ کے مدد کنت۔ اگر تی نزویک کے لیڈی ہیلتھ ورکر بیت آئی کن روا کے اوت کا فولک ایسڈ کن گولی بلوٹ۔ اے چاکو کن بارو کے سچک کن وودے کے شروع بکن، آنت زر مکن۔ مئے بلوچستان کن گرمی کے اپ کن کمو جلدی بیت۔ مات اپ تھ خون کے صاف رکھینیت، گاردگ کے کار کنینیت کا تھ جسم کن زہر کے ڈنو کشینیت۔ ہر روچ کے کم کے کم 8 و 9 گلاس صاف اپ بنوش۔ اپ کے صاف کا پاکزے بیت، اگر تی واہگ کے صاف اپ کے مشکل بیت، اپ کے جوش بدی کا سارد بکن کا گڑا بنوش۔ دوغ کا لسو ہم جسم کے تیر رکھینیت، اے مئی بلوچی ترے آنیت کا ڈاکٹر ہم اے کے صحیح گوشنیت۔ مات جسم کن حرکت طاقت آنیت۔ مئے ماتانی رزانے کن کار، اپ ارگلوگ کن کارپد کے گندگ، اے سجو حرکت آنیت۔ بلے اگر بازین ودنشتگ کے گوازینے گڑا ہر روچ کے کمو کے کمو نیم گینٹے پد کے گند۔ جسم کن وزن کن بارو کے، بازین کم کا بازین بیشی وزن دوئے کے مشکل جڑ کنیت۔ اگر تو بازین لاغر آت وتی ورگ کے بیشتر بکن۔ اگر بازین بھاری آت تے کو کا پدا کن ورگ کے کمتر بکن کا حرکت کے بیشتر بکن۔ تھ لیڈی ہیلتھ ورکر ترا اے بارو کے رائے نمائی دنت کت۔ مات بزے چیز تھ جسم کا تھ آتگی چاکو کے نقصان رسانینیت۔ تمباکو، چاہے وتی کئیشک بیت ء کسے کن دود کن نزویک کے نشتگ، چاکو کن جسم کے کئیم طاقت دنت۔ اگر لوگ کے کسے تمباکو کئیشیت، آئی کے گوش کے ڈنو کے کئیشیت ء وتی کن روا کے مکیشیت۔ ناسوار کا پان ہم نقصان رسانینیت۔ اگر عادت بیتگ آہستہ آہستہ کم بکن۔ یکدم چہ ولگ سخت آنیت، اے زانان۔ بلے ہر روچ کے کمتر بکن کا وتی چاکو کن چہرہ کے دل کے سچ بکن، اے طاقت دنت۔ اگر تی نزویک کے ہسپتال ء ڈسپنسری بیت، چاہے کئی گھنٹے کن سفر بیت، یک دفعہ جسم کن جانچ کرانیگ بازین فادے مند آنیت۔ خون کن کمو کے چیک بکن، شوگر کے چیک بکن کا اگر تی کوٹی بیماری بیت گڑا ڈاکٹر کے گوش بکن۔ بلے اگر ہسپتال بازین دور بیت کا سفر ممکن مبت، فکر مکن۔ لیڈی ہیلتھ ورکر کے وتی گنس کے بلوٹ۔ آئی تھ بلڈ پریشر چیک کنت، تھ وزن دیست کا تی کے بنیادی مشورے دنت۔ اے ہم بازین مدد آنت۔ اگر تو پیلگ کے کوٹی دوائی کئیوری آت، دل کن بلڈ پریشر کن، ء دگہ کوٹی، گڑا ڈاکٹر کے ضرور گوش بکن کہ اے دوائی چاکو کن اتگ کن وودی کے جاری رکیگ بیت کے نا۔ مات جسم کن تیاری کے دل کن سکون ہم شامل آنت۔ اگر دل کے پریشانی بیت، اگر غم بیت، اگر لوگ کے تکلیف بیت، اے سجو تھ جسم کے اثر کنت۔ مئے بلوچی کلچر کے گوشنت، دل شاد بیت، جسم آباد بیت، اے سچو آنت۔ وتی بیبی کن کنروا کے نند، وتی گاترین سہیلی کن ہمراہ گپو بکن، نماز کا دعا کے سکون بلوٹ۔ اگر تھ دل کے بازین بھاری بیت کا کئی ہفتگ کے بہتر مبت گڑا کسے کے، بیبی کے، لیڈی ہیلتھ ورکر کے ضرور گوش بکن۔ دل کن درد کے لاکوئیگ طاقت نہ آنت، گوشگ طاقت آنت۔ مات اگر تھ پیلگ کے چاکو بوتگ، جسم کے ساہ گرگ کن درکار آنت۔ کموکے کمو 2 سال کن وقفے ایت جسم کے وتی طاقت واپس ارگ کن موقع دنت۔ تھوڈو کیت خون کیت وتی صحت کے ودے۔ بے بی کے زانت، پیلگ کن ماتانی جسم بازین سختی کشتگ۔ آئیں کے ہمے وقفے کن اہمیت کن بارو کے زانگ آنت۔ وقفے کے مات کا چاکو دوئے کن صحت بہتر بیت۔ ٹکیت کا چاکو کن ڈھال آنت۔ ٹیٹنس کن کے اے بازین ضروری آنت۔ اگر تی ٹیٹنس کن کے مارتگ نہ بیت ء بازین ود گو استگ لیڈی ہیلتھ ورکر کن کنروا کے اوتکات کے مار بکن۔ صفائی ہم حفاظت آنت۔ دست کے صابن کے شود بکن، وریک کن پیسر پاخن کن پد کا جانور کن نزویک کے بوتگ کن پد۔ اگر صابن نبیت ایش کا اپ کے دست کے شود بکن۔ اے سادگین کارت چاکو کے بازینے بیماری کے محفوظ رکھینت۔ مات تیاریت اکلوا کن کار نہ آنت۔ ت مرد کیت، بے بی کیت، ٹبر کے، اہاہے کے ہم اے گپو کن بارو کے زانگ ضروری آنت۔ وودے لوگ کن سجو مردم زانت کہ مات کن صحت چن کے ضروری آنت گڑا مدد ہم کنت۔ وتی مرد کے گوش بکن کہ تی ہمراہ ہسپتال کن سفر کے بیایت۔ بے بی کے گوش بکن کہ ورک کن بارو کے مدد بکنت۔ لوگ کے اے ویڈیو کے ہمراہ گوش بکن، اے سجو کن ذمہ داری آنت فقط مات کن نہ آنت۔ گرانک مات تو اے سجو گپو کے گوش دیتگ، اے وتی کے طاقت کن نشانی آنت۔ تو وتی چاکو کن بارو کے سچ کنگ کے آت کا اے سچ، اے مہر، ایت چاکو کن پیلگی تحفے آئینت۔ آت بداریت، ہر سادگین قدم، بہترین ورک صاف اپ حرکت سکون کا ٹبر کن مدد، اے سجوت چاکو کن بنیاد کے مضبوط کنگ کے آنت۔ تو اکلوا نہ آت۔ ت بے بی ہست، ت ہمساہی ہست، ت لیڈی ہیلتھ ورکر ہست۔ اللہ ترا کت آتگی چاکو کے صحت کا سلامتی عطا بکنت۔ ت لوگ آباد بیت۔ ت گوئر کے خوشی بیت۔ خدا حافظ گرانک مات۔